سلام، ارادت. بعضی عزیزلر دئییر کی، آقای پزشکیان هئچ وعده وئرمه‌میشدی انتخاباتدا. ائله بیر دنه کوت آلمیشدی بازاردان، گلدی اولدو رئیس جمهور. ائله بئله‌سی، بدون هیچ وعده‌ای. در شرف دلار 130 تومنلی لازیمدیر کی، بو کلیپه باهم باخاق. نمی‌خواهم مردم مدام چشمشان به اخبار باشد تا ببینند بیشتر تحریم می‌شویم یا نمی‌شویم، جنگ می‌شود یا نمی‌شود، فردا نرخ دلار بالا می‌رود یا پایین می‌آید. آیا واقعاً فرق نمی‌کند چه کسی رئیس جمهور خواهد شد؟ بله، واقعاً فرق می‌کند. خوب، عزیزلر، ایندی کی، آقای رئیس جمهور گؤردونوز، وعده وئریب و الان رئیس جمهور اولوب، بالاخره در هر صورت، ایندی کی، وظیفه‌لریدیر، ایشلرین انجام وئره‌لر، وعده‌لرینه عمل ائله‌یه‌لر، گؤرون نه جور دانیشیر. هر کی می‌تونه کاری بکنه، این گوی میدان. من نمی‌تونم کاری بکنم، نمی‌خواد به من فحش بدید. آقای پزشکیان، گؤردوک کی، هم چوخ وعده وئریبسن، فقط بیز بیر بخشین قویدوق. هم چوخ-چوخ قشنگ دانیشیردین و رقیبلری ده چوخ تخریب ائله‌ییردین. الان دلار اولوب تقریباً 130 تومن. برخلاف او سؤزلر کی، سن دانیشیردین. سن طرفدارلارین انتخاباتدا دئییردی، اگر جلیلی بشه برنده، دلار می‌شه پرنده. الان دلار خزنده‌دیر، 130 تومن دلار پرنده دئییل آیا؟ و جنابیز انتخاباتدا دئییردین کی، آی جلیلی، اگر ائله‌ینمه‌دین بو ایشی گؤره‌سن، گل سنی بیز اعدام ائله‌یک. خوب، ایندی کی، سن هئچ وعده‌لری ائله‌ینمه‌ییبسن، عمل ائله‌یه‌سن، مردم یازسین گؤرک سنن بیز گلک نه قرار.